سلام علیکم بینندگان ارجمند. من امروز ما گروه ایجادی برنامه دوست داشته شما رنگین کمان در دهه زیبای اسپی که در ولایت تاشکند ناحیه بستانلیق جای دارد قرار داریم. با ما بمانید. در دامن کوههای آسمانبوس، آنجا که ابرها به زمین نزدیک می شوند و صبح با نسیم سرد و پاک آغاز می یابد، دهه نیهان است از شور و غوغای شهر. اینجا زندگی آرام ولی پرمضمون است. مردم دهه با طبیعت هم نفسند. هر نفسی آنها با هوای کوهستان آمیخته، روز آنها با مهنت آغاز می یابد. ما در یکی از دهه‌های زیبا منظره اسپی که در ناحیه بستانلیق جایگیر است، در این دهه خلق از قدیم زندگانی میکنند. این دهه یکی از دهه‌های زیبای ولایت تاشکند ناحیه بستانلیق است. مردم این دهه همه تاجیکانند. در ناحیه بستانلیق یک چند دهه‌هایی هستند که در آن تاجیکان زندگانی میکنند، از جمله دهه‌های برچملا، دهه‌های یکتوت، دهه باغستان، دهه‌های ننای، دهه‌های پالوانک، دهه‌های مولالا، میدان تال تا من اینجا اسپی. از این بالا هم دهه‌های چکک، پسکام اساساً تاجیکان زندگانی میکنند. من مردم دهه اسپی اساساً با باغداری، چارواداری، زنبوری اصل پروری مشغول میشوند. مردم دهه اسپی در کارهای کشاورزی فعالند. باغبان و چارواداری خوب هستند. آنها از زمین نزد حولی با ثمر استفاده میبرند. در دهه اسپی همه مردم به هر خیل کار مشغولند. من با هم یاری داده یک نمودی ارچه ها و این گلی کبود و دیگر نمودی ارچه ها پرورش میکنیم. در کوه های اسپی خیلی نمودی دیگر ارچه ها رو هم دیدن ممکن است. ارچه ها اون خیلی بوی خوش نیست، لیکن اینها برای منظره خوشرو کردن در باغ های استراحتی و دیگر کلان کارخانه ها باشد همجهانده پیش اومدنش ممکن. دیگر نمودی ارچه ها هست، هنوز هست نه یک تا این خیلی نمودش نیست، ما دیگر نمودش هم هست مهانده. در قشلاق ما حالا سیاحی رواج یافته استاده است. درونی همین قشلاق با ما تشکیلی کرده مهمان های آمدگی هم درونی سایبه گرفته رفته منظره های تماشا کننده گشته گفته میبینیم. یک آمدگی آدم خود شویتساریا آمردم من گفته باز دیگر آمدنش میبیاد. من دیگر همین می آمدگی هر یک مهمان ها رو به اسپی دعوت میکنم. اسپی جدای هم زیبا و خوشمنظره قشلاق است. من ذاتاً زاده همین دهه هستم. این خاک، این زمین، این گل و گیاه ها، این طبیعت به من عزیز است. مگر این زیبایی را دوست نداشتم ممکن است؟ دوستان، شما هم از این زیبایی بهره مند شوید. زنبور پروری در این کوه‌ها الکی به حکمی عنعنه در آمده است. تقریباً در هر یک خاندان زنبور پرور است. باد و هوای اینجا همزمان گل و گیاه‌های شفابخش، رستنی‌های گوناگون، درختان میوه‌ناک، این همه برای زنبور پروران مساعد است. از اینجاست که حاصل فراوان و باصفت است. عسلچیان با عسل خوش صفت در نمایش‌ها اشتراک می‌کنند. زنبور پروری این یکی از قدیم‌ترین عادت میباشد. من هم با این کسب زیاده از 5 سال شد در دهه من اسپی مشغول میشم. این خیلی درآمد آورنده یکی از کسب‌های هنری زور حساب میشود. زنبورها خیلی مهرطلب حشرات حساب میشد. اینها زنبورها و در وقت عسل آوردن سزونش عمر 20 روزینه میدارد. دیگر وقتا تا 6 ماه، زمستان 6 ماه عمر میبینند زنبورها.
در یک سال چند بار حاصل گیری میکنید؟ میان حساب هر سالینه 2 مراتبه عسل کشتن ممکن. از همین یک قطعه زنبور عسل چقدر عسل گرفتن ممکن؟ زنبورش خیلی نغز، ذاتی نغز باشد، از یک تا یشیگش تا 50 کیلوگرم عسل گرفتن ممکن. این زنبور عسل ها رو شما از کجا آوردگی؟ این زنبورها رو ما ذاتش رو از زیادتر از اروپا میبیاد خرده گرفته، در همینجا با ارغمانی صنعی مادر زنبور هست تخم میماندگی، همین خدا هم صنعی بسیار کرده، از همین زنبور رو زیاد میکنن. در سالهای آخر زنبور پروران خیلی اعتبارهای زیاد نگرانده شده است. من در همین سال 2026 یعنی قرارهای نو امضا کرده شد که با زنبور پروران یعنی اعتبار بلند نگرانده شد. باز یک یعنی که بر ضد همین زنبوران کار برد با آنها دولت چاره دیده میشه. من زنبور شما اگجا میگیرید چه خیلی زیاد میکنید. ما مادر زنبور رو یعنی از مملکت های اروپا، از مملکت های رواج یافته مادر زنبور رو خرید میکنیم و در خدا ما از همین مادر، از تخم همین مادر زنبور زیاد میکنیم. عیناً همین قطعه زنبور ما استفاده می‌بریم برای زیاد کردن مادر زنبور رو. اگر خواهید به شما نشان دیم ما مادر زنبور رو چی خیل میگیریم. من این استفاده برای مادر زنبور، یعنی در هر یک همین مادر زنبور موجود منه. در داخلی هم مادر زنبور رواج می‌یابد. خود در داخلی تخم یعنی پرنده رواج یافتگی دک، در داخلی همین گنبک مادر زنبور رواج می‌یابد. از تخم مادر زنبور هم عسکری کاری میبراید، هم مادر زنبور میبراید و هم قنقوز زنبور میبراید، یعنی پدر زنبور میبراید. یعنی همش یک خیل تخمه وای، فقط از آذوقه وای ها از همدیگر فرق میکنه در وقت انکشاف آنها. هر یک تو یک مادر زنبور دارد. عسل دهه اسپای صفتش نغز، دیاستازه میگویند، دیاستازش با 50 برابر است. خیلی بلند نتیجه حساب میشد. حتی در اروپا ها این عسل ها رو تعریف کرده گذشتگی انسان ها هست. کودکان با چهره پر از آرزو راه سوی مکتب پیش میگیرند. امید در قلب آنها همیشه روشن است. معلمان صاحب تجربه با آنها تعلیم و تربیه میدهند. من در نزدیکی فرمان پرزیدنت جمهوری ریسپوبلیک ازبکستان شوکت میرامونویچ میرزیویف برای سلامتی انسان درست کردن فرمان برآورد. ما از این در دهه عیناً اسپای 2 بار بین نورانیان در مسابقه ها تشکیل کردیم. این البته انسانی که حرکت کرده سلامتی وای درست می شود. من یک چند سال ها باز مکتب میانی رقم 48 در ناحیه 8 بار غالب مسابقه آید از روی استال تنیس شد. در ولایت هم جای گرفت. 3 مرتبه جایهای اول نگرفت. من فخر میکنم که باید شاگردانم این خیلی نتیجه ها صاحب شده است. من از این فخر میکنم. مردم کوهستان سربلند و صمیمی اند. در هر خانه مهمان نوازی، در هر دل گرمی احساس می شود. عنعنه ها در اینجا زنده اند. رسم و آیین ها، طعم های ملی، لباس های ملی، همش از نسل به نسل می گذرد. وقتی که فصل بهار می آید در کوهستان ها کبودی های گوناگون می رویند. ما از همین کبودی ها خوراک های گوناگون ملی تاجیکان را تیار می کنیم. حاضر هم خوراک ملی یعنی سمبوسه کبودی تاجیکی تیار کرده سادیم. خاله جان، این از کدام کبودی است سمبوسه ما؟ ما امروز برای فرزندانم از مدار سمسه تیار کرده سادیم. مدار این یکی از قوت بخش، شفا بخش بوده، با ویتامین ها بای می باشد. با آدمانی که در فصل بهار، اول بهار به قوتی می شوند، با آنها کوچ مدار می دهد. باز از این دیگر پول و از کبودی های پیاز نیست
самсаҳо тайёр карда мумкин аст. ҳулваҳо аллакай талх шудан, барои ҳамин аз мадор карда истодем бо. Инро мо дар тандур низ дар равған зирба карда пухта намо мумкин, ки витаминҳояш дар худашон мемонанд ва одамо қувват мешавад. мана бинандагони азиз, самбусаи кабуди мо ҳам тайёр. Инак нӯши ҷон. کدبانها همه در کارهای روزگار فعالند. آزاده و سرانجام، نگاه داشتن خاندان، کارهای پخت و پز، جامه‌شویی همه مسئولیت زن است. در دهه اسپی عنعنه‌های قدیمی اجدادان را پاس می‌دارند. мана бинандагони азиз, мо ҳоло дар ҷараёни тайёр кардани талхон ҳастем. талхонро дар кӯҳистон аз чиҳо тайёр мекунанд? талхонро дар кӯҳистон аз бринҷ, аз духора, аз гандум, аз зағрам тайёр мекунанд. агар вақташ биёд талхона. мо ҳозир фақат аз бринҷ тайёр мекунем ё дигар чизҳо? Не, фақат аз бринҷ. мо ҳозир ҷараён чӣ хел шуд? шумо ҷараёнро ба мо гӯед. бринҷро мешӯем, баъд 15 минут вайро ба дани оби ҷӯш тар карда мемонем. аз дани об гирон, баъд вайро тунук мекунем хушк шуданаш учун, барои хушк шудан. баъд ба дег равған рехта алопка бирён мекунем. ҳозир ин ҷараён то сурх шудани бринҷ давом медиҳад. талхонро дар вақти рӯзадорӣ зиёд истеъмол мекунанд. барои чӣ? барои он ки одам гурусна намешавад, бо қувват мегардад. шахсан ман дар вақти рӯзадорӣ 30 рӯз, 1 моҳ фақат бо талхон рӯза медорам. инро аз даври қадим мо дар калонҳои мо истеъмол карда омадагӣ, мо то ҳол инро истеъмол мекунем. ин ҷараён талхонкӯбӣ. бринҷ майда шавад, баъд вайро меандохем. мағзи, чормағзро. ба фикрам талхона мо аллакай майда шуд. чормағзро илова мекунам? не, ана акнун чормағза меандохем мағзашро. мағз агар боли бринҷ баандохем, вай майда нашуда мемонад ҳамешанда. барои нағз майда шудан. барои нағз майда шудан мағз аввал мағзро алоҳида мекӯбем. рухсат дед, манам камтар зада бинам. майлаш бемалол ман. майда кардани талхон хеле душвор будааст. ин чӯбаш ҳам вазнин. маҳсули меҳнати душвори мо талхон тайёр шуд. инак аз он чашида мебинем. хеле бомазза аст. сумайя, ту ҳам худ шерим масалан? زندگی در کوهستان این مکتب صبر است، درسی مهنت است و نمونه انسانیت. اینجا در بلندی کوه‌ها انسان با طبیعت نزدیکتر است و شاید به خود نیست. нонҳои хеле хушрӯ, бӯяш ҳам хеле хуб. ном пухта истодед. шумо дар чанд рӯз якбор ном мепухед? дар 4 рӯз 5 рӯз. нони калон, фатир, чалб нон, равғандор нонҳо мепазам. дар як бор нон пазиданатон чанд дона нон мепазед? ҳозир имрӯз ман 16 та нон пухам. қуртобаро дар маҳалҳои гуногун бо тарзи гуногун тайёр мекунанд. дар кӯҳистони мо бошад, қуртоба тамоман дигар хел тайёр мешавад. мо аввал оби ҷӯшонда вайро даст насӯхтан илиқ карда ба даруни курут мерехем. мана инро окин секин секин тоб бидем. бисмилла. ин қуртоба дар чӣ қадар вақт тайёр мешавад? чанд бор дар тоб 10 додан дар минут кор? тайёр мешавад. ин 3 марта то курут тамом шудана тоб медиҳем.
قورتابه رو زیادتر در کدام فصل استعمال کردن رو توصیه میدهید؟ در فصل زمستان، چون که این قورتابه خوراکی به قوت حساب میشه. ما قورتابه را جوشانده آمدیم. دخترم نان قاق را پخت داد در نشان با منطقه اوکی بالای نان قاق با من قورتابه را برداشت. بینندگان عزیز، شما با طرز تیار کردن قورتابه کوهستانی ما شناس شدید. در فصل بهار این منزل ها باز هم زیباتر به نظر می رسد. واقعا زیباست. اول روز آفتابی، سپس ابری و بارانی، این همه به دل و دیده ها صفا و سرور می بخشد. کس را به زندگی عاشق‌تر می سازد. از چنین منزل های آباد با روحیت پاک با یک عالم آرزو بر می گردید با امیدی بازگشت. بینندگان گرامی، من این بود حکایه ما درباره ساکنان دهه اسپی. تا برنامه‌های آینده صحتمند و سربلند و خانه آباد باشد. خدا حافظ. روی مالی سرم نو چگلی سنجیتای اندر تنی من کرتای سرخی چیتای ای چای جون دگا چی می پرسی منای باوش که زیغرمو اچشای هایی تای باوش که زیغرمو اچشای هایی تای خنده بر سویش نکنم دلم در میگیره شانه بر مویش نکنم دلم در میگیره خنده بر سویش نکنم دلم در میگیره شانه بر مویش نکنم دلم در میگیره تا نشینم یک دمک بر بابرش چای جون تا نشینم یک دمک بر بابرش چای جونه دیده بر رویش نکنم دلم در میگیره دیده بر رویش نکنم دلم در میگیره این همه کار خونه را نیمه و نیم کاله کنم لب لبی آبی کمر آب سیری گلی لاله کنم در لبی دریا نشینم ای ته دل ناله کنم خنده بر سویش نکنم دلم در میگیره دسمه بر مویش نکنم دلم در میگیره تا نشینم یک دمک بر بابر چای جون
مویش نکنم